أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته. زمونږ تختی نمبر 2 مرکبات دا شروع او مونږ پکې ویلیو یو 2-3 کلاسه پکې مونږ اغستیو. مخکې ځو مخکې نور ورپسې هم زده کوو. ثا الف ثا الف مونږ دې ځای پورې ویلیو. ثا الف ثا الف دا حصہ دا د ثا ده ثا دا حصہ دا د الف ده ثا الف. بیا دې با سین با سین با سین با سین داسې هم لیکلی کېږي با سین. دا سین شو با سین. دا والا حصہ دا با ده با. دا غاښونو والا حصہ 3 غاښونه دي بیا داسې راتاو شوې ده دا سین دی سین. نو څه شی ته جوړ شو با سین با سین. ورپسې یا سین یا سین یا سین داسې هم لیکلی کېږي خوشخطۍ سره یا سین. دا یا شوه یا دا غاښونو والا سین 3 غاښونو والا دا سو سین یا سین سین نه سین سین جوړ شو تینا یاسین یاسین. نون سین نون سین نون سین. نون سین دا حصہ دا نون دی دا شو سین سین. نو څه شی شو نون سین جوړ شو تینا نون سین نون سین. بیا سا سین سا سین دا حصہ سا سا دا حصہ سین سا سین. سا سین مجموعه داسې شوه سا سین. سا جیم د جیم په منځ کې یو ټکی وي سا د پاسه 3 ټکي وي دا حصہ سا دا د سا سا دا حصہ دا جیم
دا جدا جدا شو. سا جیم څه شی ته جوړ شو؟ سا جیم. سا جیم. تاحه. تا ح نرمه ح. تا دا حصہ دا رتا ده. دا ده ح. تا ح. نو یوځای شو. تاحه. تاحه. نون خا. دویمه خا کلکه. نون خا. هغه ح و ح نرمه. دا ده خا. نون دا شو نون. دا شو خا. نون خا. مجموعه نون خا. نون خا.